السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. إن شاء الله آداب المسلمة يا مسلم سيد سبقنا سنة سرعة من كتابة الله درسنال. سرام نستنيو كفل لايسن درس تحريم حرام مهنون نالن. السرقة مزرف لسيت لج مزرف حرام مهنون نالن. كمن من المحلات كمدابر هنا كمدابر يعني جنزب كمكمات شبتن بوتام هنا والبيوت كبيتوچم هنا وغيرها كزيم وج بالو ቦታዎች መስረቅ ሐራም መሆኑን ለሴት ልጅ እና ለሴትም ሆነ ለወንድም ሐራም መሆኑን እናያለን። አንደኛ ለሴትም ሐራም ነው፣ በመቀጠል ለወንድም ሐራም ነው። ለሁሉም መስረቅ ሐራም ነው። ተሕሪሙ ሐራም መሆኑን እናያለን። السرقة መዝረፍን من المحلات ከመዳብር ማለት ነው። والبيوت ከቤቶችና وغيرها ከዚህም ውጭ ባሉ ማዕከላቶች ማለት ነው። قال الله تعالى الله سبحانه وتعالى بتكبر قرآن ديلان والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم. طيب والسارق يوند اللبان والسارقة يسيت اللبان ወንድ ሌባንም ሆነ የሴትም ሌባን ፈቅጠዑ ቁረጡ አይዲየሁማ እጆቻቸውን ቁረጡ ተይዘው ከተገኙ ጀዛአን ደሞዝ ነው ይሄ እጃቸው መቆረጡ ቢማ ከሰባ ለሰሩት ስራ ማለት ነው። ነካለን መመከሪያና መቅጣጫ ነው። ሚነላሂ ከአላህ ሱብሓነሁ ወተዓላ መመከሪያ መቅጣጫ ነው ለሌላ አካል ማለት ነው። ወላሁ አላህ ሱብሓነሁ ወተዓላ ዐዚዙን አሸናፊ የሆነ ጌታ ነው። ሐኪሙን ጥበበኛ የሆነ ጌታ ነው። እንግዲህ ምን ማለት ነው? ወሳሪቁ ወሳሪቀቱ የወንድንም የሴትን ሌባ ቁረጡ አለ። ምናቸ የወንድና የሴትን ሌባ ፈቅጠዑ አይዲየሁማ እጆቻቸውን ቁረጡ አለ። ስለዚህ ትልቅ ወንጀል ነው ማለት ነው። በጣም አስቸጋሪ የሆነ ወንጀል ነው። ስለዚህ ከመስረቅ ከመዝረፍ እጃችንን ሰብሰብ ማድረግ አለብን ማለት ነው። ናም መሰርሰር ማጀት ለማጀት መሄድ እየሄዱ ዕቃ ማንሳት ይሄ አይቻልም፣ ሐራም ነው ማለት ነው። ይሄን ያደረገ አካል ደግሞ እጁ ይቆረጣል ማለት ነው። የአላህ ሱብሓነሁ ወተዓላ ቅጣት حد ነው ማለት ነው። 29ኛው ሐዲስ ላይ وعن عائشة رضي الله عنها زوج النبي صلى الله عليه وسلم ከናታችን አይሻ አላህ መልካም ስራዋን ይውደድላትና የነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሚስት የሆነችው እንዲህ ትላለች አነ ቁረይሾች እኮ አህመሁም በጣም አሳሰባቸው፣ በጣም አስጨነቃቸው ሸእኑል መርአቲ የሴትየዋ ጉዳይ ማለት ነው። ናም እና እነ ቁረይሾች እኮ አህመሁም አሳሰባቸው ሸእኑል መርአቲ የሴትየዋ ጉዳይ አለቲ ያቺ ሴት ደግሞ ሰረቀት የሰረቀች ሆነች ፊ በይቲ አህዲ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ክፍለ ዘመን ማለት ነው። ፊ አህዲ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ክፍለ ዘመን ማለት ነው። ፊ ገዝወቱል ፈትህ መካ ዘመቻ ሳለ በዚያን ጊዜ ስለሰረቀች ሴትዮ ቁረይሾች በጣም አሳሰባቸው። ቁረይሾች እንደሚታወቁትኝ የትልቅ ሰው ዘር ናቸው። ያኒ ጎሳቸውም የተከበረ ነው። ስማቸውም በጥሩ ነው የሚነሳው። ስለዚህ ከጎሳቸው የሆነች አንዲት ሴት ፋጡማ የተባለች ሴት ፋጡማ ቢንት አስወድ የተባለች ሴት ሰረቀች ዕቃ ማለት ነው። ዕቃ ስትሰረቅ በዚህን ጊዜ በጣም ተጨነቁ። ስማችን ሊጠፋ ነው፣ ልንሰደብ ነው። ስለዚህ እቺ ሴት ሰርቃ ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘንድ ከደረሰች ነገሩ ከባድ ነው አሉና فقالوا አሉ من يكلم فيها رسول الله صلى الله عليه وسلم من يكلم ማን ነው የሚያናግረው ፊሃ በዚች ሴትዮ
ዙሪያ ማለት ነው ረሱላህ የአላህ መልእክተኛ نعم فقالوا እርስ በራሳቸው ተባባሉ የዚህን ጊዜ ومن يجترئ ማን ነው የሚዳፈረው አሉ ومن يجترئ ማን ነው የሚዳፈረው عليه በነብዩ عليه الصلاه والسلام ላይ በዚህ ጉዳይ ላይ ማለት ነው ኢላ ኡሳመቱ ብኑ ዘይድ ቢሆን እንጂ حب رسول الله صلى الله عليه وسلم የነብዩ عليه الصلاه والسلام ወዳጅ የሆነው ማለት ነው ከዛም በኋላ ኡሳመቱ ብኑ ዘይድ ዘንድ ሄዱና ነገሩትኝ ተረኩለትኝ እንዲች ያለ ሴት እኮ እቃ ሰረቀች ቁረይሾች ዘንድ ከቁረይሾቹ ጎሳ የሆነች ስለዚህ እና በዚህች ሴትዮ ደግሞ እጇ ከተቆረጠ ስማችን ይጠፋል እና ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘንድ ሄደህ እንደው መላ ብትፈጥር አሉትኝ ከዛም በኋላ فأوتي بها رسول الله صلى الله عليه وسلم فأوتي بها إذا تمتعش مالتنا رسول الله صلى الله عليه وسلم ودي الله ملكتنيا فكلمه ኡሳመቱ ብን ዘይድ ታዲያ ፈከለመሁ አናገረው ፊሃ በዚች ሴት ዙሪያ ውስጥ ማለት ነው ማን ኡሳመቱ ብን ዘይድ ማለት ነው ረዲየላሁ ዐንሁ አላህ መልካም ሥራውን ይውደድለትና በዚህን ጊዜ ኡሳመቱ ብን ዘይድ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ስለዚህ ሴት ጉዳይ ሲያናገራቸው ፈተለወነ ወጅሁ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፊት እኮ ተቀያየረ ተለዋወጠ ተቀያየረ ማለት ነው ወጅሁ ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ፊት فقال እንዲያሉ የዚህን ጊዜ أتشفع في حد يا أسامة أتشفع تحمل دالله اندي لما اسمامات لما قبابات لما استارق تفلق الله قطعات انديكم تفلق الله في حد بوساني من حدود الله كالله سبحانه وتعالى وساني قطعات كهونو لما مالج لما استارق تفلق الله اندي الله بوسانه وساني تعالى قالت قبانو سيلو فقال له أسامة رضي الله عنه أسامة النبي عليه الصلاة والسلام اندهالا استغفر لي يا رسول الله أرانت الله ملكتني ومهرات طيقوا لي تساسجالله هلا كذاب هلا فلما كان العشي ودما تاكبابي بهنا جزيما قام رسول الله صلى الله عليه وسلم يا الله ملكتني قوموا فاختطب مكرا ملقسوا فاختطب مكر مالتنا أثنى على الله بالله سبحانه وتعالى لا أوجسوا بما هو أهله لسل الله يجبان يالوتن ثم قال صلى الله عليه وسلم كذا نبي عليه الصلاة والسلام اندهالو أما بعد فإنما أهلك الذين من قبلكم أما بعد كذين بما كتل الدمتو فإنما أهلك الذين النزيان يتأفاتشو يا ودماتشو هج أرقاتشو من قبلكم كنان تبفت ينبروتن هزبوشن من سلهونو أنهم كانوا إذا سرق فيهم الشريف تركوه أنهم الناس سرى نبروا كانوا نبروا إذا سرق بزرفنا بسرق جزي فيهم الناس زند الشريف يعني شريف يتكبر أكل تلك درجة الله أكل بالتنا تركوه يتوتان أرى من الله تلك سو زراد اللندي إن سوي يندي ترجع يا الله نحد تقواكم بتالله توت نبلو يعني ينقروا يتوت نبرة مالتنا وإذا سرق فيهم الضعيف وإذا سرق بسرق جزي فيهم الناس زند بسرق جزي الضعيف دكما يهونا كال بسرق جزي ما أقاموا عليه الحد بس لاي يا الله سبحانه وتعالى أن قطعت يقوم بتانن قطوتين إلى لويزيان جزي مالتنا لا من دكما نوع سلازي ملكتو من دنو كبر يالله ما كالم هون بالا الزنا تواكيم يهون دكما ضعيف دهامي هون أمام الشريعة فيت لا يسيقهم ሁላቸውም ሰው አንድ ናቸው ባላ ዝናው ተትቶ ደካማው አካል የሚቆረጥበት ሸሪዓ አይደለም አንዱን ትቶ አንዱን የሚተው ሸሪዓ አይደለም ሸሪዓችን ሙሉ ነው ማለት ነው እና وإني يقال نبي عليه الصلاة والسلام
وإني نيكو والذي نفسي بيديه ايو نفسي بجبه نتشو يتعامل اللهن لو أن فاطمة بنت محمد صلى الله عليه وسلم لو أن فاطمة بنت محمد يا محمد لج فاطمة بنته النور سرقت بتسرق لقطعت يدها اجوان نبر من كانت تسوالو اجوان قرطو نبرالو ስለዚህ የአላህ ሐድ ነው መቋቋም አለበት ነው ከዛም በኋላ ثم ከዛም በመቀጠል አመራ አዘዙ بتلك المرأة በዚች ሴት ጉዳይ ማለት ነው التي ደግሞ ሰረቀት የሰረቀች ሆነች ማለት ነው فقطعت ተቆረጠች يدها እጇ ተቆረጠ وقالت على عائشة እንድትላለች رضي الله عنها الله መልካም ስራዋን ይውደድላትና فحسنت توبتها በጣም አማረላት بعد እጇን ከተቆረጠች በኋላ وتزوجت ከዛም በኋላ አገባች ተዳረች ማለት ነው وكانت تأتيني بعد ذلك وكانت ነበረች እቺ ሴትዮ تأتيني تمطى نبر بعد ذلك جوان كتقرطش وهلا فارفعوا حاجتها فارفعوا انا صلات نبر ادرسلات نبر حاجتها غدايوان الى رسول الله صلى الله عليه وسلم ودي الله ملكتنيا تلالج رواه البخاري ومسلم امام البخاري ومسلم حديث زغبوت معناتنو وفي روايه لمسلم زغبانا دغمو على بلال بمسلم زغبا بللا بمسلم زغبا كانت امراه سيتيو نبرج كانت امراه ايش سيت نبرج مخزوميه يا بنو مخزوم غوسا نبرج ان تستعير المتاع اكان تواس نبره كذا بحال وتجحدوه عليهم بلا تشمتطنا تكر نبره فأمر النبي صلى الله عليه وسلم أن تقطع يدها النبي عليه الصلاة والسلام عززوا اجوا أن تقرط نعم تادا بمكاروا ነው እንዴ ቃተው ሷጀነ ተቆረጠችው አይደለም እና እቺ ሴትዮ እንዲህ ነበረች እቃን ትዋሳለች ተውሳት ስትመጣ በዛው ሰርቃ ነበር የምትመጣው በዚህን ጊዜ በመስረቋ ተቀጣች ማለት ነው በመስረቋ እጇን ተቆረጠች እንጂ በመካዱ አይደለም እጇን የተቆረጠችው ማለት ነው وعن جابر رضي الله عنه كجابر بن عبد الله تستلف حديثنا الله ملكام السراون يودد لتنا أن امرأة من بني مخزوم أن امرأة يونسيتيكم من بني مخزوم كبني مخزوم مالتنا سرقت سرقت مالتهم فأوتي بها النبي صلى الله عليه وسلم فأوتي تمتاج بها بسوا النبي صلى الله عليه وسلم والنبي عليه الصلاة والسلام تيزا تمتاج بزين جزي تيزا بمتاج جزي فعادت بأم سلمة تطبقت مالتنا بأم سلمة تطبقت يعني ما تطبقن فلقت مالتنا زوج النبي صلى الله عليه وسلم النبي عليه الصلاة والسلام مستيونج እንግዲህ ልትቀጣ ስትመጣ ተይዛ አረ እንደው ሙሰለማ ሆይ እንደው ከዚህ ጭንቅ እንደው ሰበብ ሁኚኝ አላት ተከላከይልኝ ስትላትኝ وقال النبي صلى الله عليه وسلم يا الله ملكتኛ አስከትለው እንዲህ አሉ والله لو كانت فاطمة لقطعت يدها فقطعت والله بالله يهونبኝ لو كانت بتون نور فاطمة بتون نور لقطعت يدها እጇን ቆርጠው ነበር ካሉ በኋላ ይቺ ሴት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዘዙ እንድትቆረጥ فقطعت ተቆረጠች ማለት ነው رواه مسلم امام مسلم حديثን ዘግበውታል ማለት ነው ኢንሻአላህ ቀጣይ ርዕስ ላይ الباب الثاني የሚለው ላይ እንገባለን هذا والله اعلم سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله ان شاء الله ያልገባችሁ ነገር ካለ ጠይቁ ማለት ነው አብሽሩ በርቱ